دربار دے وچ۔ حق منگݨ ہے، ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ کر فیصلہ بے شک عدل دے ݙینہہ، کر فیصلہ بے شک عدل دے ݙینہہ، کیں کیں جھݨکئی ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ کر فیصلہ بے شک عدل دے ݙینہہ، کر فیصلہ بے شک عدل دے ݙینہہ، کیں کیں جھݨکئی ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے، ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ میݙی دھی قرآن سݨا تھک پئی، کر اپݨے پیش گواہ تھک پئی۔ میݙی دھی قرآن سݨا تھک پئی، کر اپݨے پیش گواہ تھک پئی۔ پر امتی آہدن مسئلے توں، پر امتی آہدن مسئلے توں، زہرا بھل ڳئی ذرا ݙیکھ تاں سہی۔ پر امتی آہدن مسئلے توں، پر امتی آہدن مسئلے توں، زہرا بھل ڳئی ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے، ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ توں آپ گواہ ہیں ٻچڑی دا، میں کتنا ادب کریندا ہاں۔ توں آپ گواہ ہیں ٻچڑی دا، میں کتنا ادب کریندا ہاں۔ لوکاں میݙی ماں نروار کیتے، لوکاں میݙی ماں نروار کیتے، ہک پار کھڑئی ذرا ݙیکھ تاں سہی۔ لوکاں میݙی ماں نروار کیتے، لوکاں میݙی ماں نروار کیتے، ہک پار کھڑئی ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے، ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ ہر لقب جیندا قرآن وانگوں تھیا نازل میں تے وحی بݨ کے۔ ہر لقب جیندا قرآن وانگوں تھیا نازل میں تے وحی بݨ کے۔ طاہرہ صدیقہ مرضیہ، طاہرہ صدیقہ مرضیہ، امتیں جھٹلئی ذرا ݙیکھ تاں سہی۔ طاہرہ صدیقہ مرضیہ، طاہرہ صدیقہ مرضیہ، امتیں جھٹلئی ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے، ذرا ݙیکھ تاں سہی، خالق میݙی دھی دربار دے وچ۔ میں آکھ ٹریا ہم لوکاں کوں، میݙی ہک دھی ہے نہ رووے۔ میں آکھ ٹریا ہم لوگاں کوں، میݙی ہک دھی ہے نہ رووے۔ ݙتی اینجھی جھڑک سقیفیاں نے۔ ݙتی اینجھی جھڑک سقیفیاں نے۔ زہرا رو پئی، ذرا ݙیکھ تاں سہی۔ ݙتی اینجھی جھڑک سقیفیاں نے۔ ݙتی اینجھی جھڑک سقیفیاں نے۔ زہرا رو پئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے آئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ او ہتھ وی ݙیندا ہا جیڑھے اٹھے میݙی پڳ کوں لٹݨ کیتے۔ او ہتھ وی ݙیندا ہا جیڑھے اٹھے میݙی پڳ کوں لٹݨ کیتے۔ کیندے ہتھ وچ سند میݙی مالک۔ کیندے ہتھ وچ سند میݙی مالک۔ ہے ٹکڑے تھئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے آئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ ٻہوں اوکھا منظر ہے خالق، جو قمر بتول دی جھک ڳئی ہے۔ ٻہوں اوکھا منظر ہے خالق، جو قمر بتول دی جھک ڳئی ہے۔ میں دھی دے وال سفید ݙٹھے۔ میں دھی دے وال سفید ݙٹھے۔ میݙی ہنج لڑھ پئی، ذرا ݙیکھ تاں سہی۔ میں دھی دے وال سفید ݙٹھے۔ میں دھی دے وال سفید ݙٹھے۔ میݙی ہنج لڑھ پئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے آئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ شاہان پیامبر آہدا، میدان مباہلہ ڳئی زہرا۔ شاہان پیامبر آہدا، میدان مباہلہ ڳئی زہرا۔ میݙی دھی دربار توں مسلماناں۔ میݙی دھی دربار توں مسلماناں۔ جیڑھے حال ولئی، ذرا ݙیکھ تاں سہی۔ میݙی دھی دربار توں مسلماناں۔ میݙی دھی دربار توں مسلماناں۔ جیڑھے حال ولئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی دربار دے وچ۔ حق منگݨ ہے آئی، ذرا ݙیکھ تاں سہی۔ خالق میݙی دھی۔